عبد الله بن عمر كان ينصح الحسين سلام الله عليه بطريقة الناصح المشفق، يقول له ادخل في بيعة يزيد. يرد عليه الإمام، هسه قد افتهمها ما افتهمها ما أعرف، أن سيهدى رأسي لبغي من بغايا بني أمية بشرط أن لا أبايع، أنا ما ممكن أن أضع يدي بيد يزيد. مروان بن الحكم يأتي للحسين سلام الله عليه أيضا بطريقة الناصح المشفق، ادخل في بيعة بني عمك لا يروك إلا خير. يلتفت إليه يقول له من هوان الدنيا على الله، من هوان الدنيا على الله إذ قد بليت، وعلى الإسلام السلام إذ قد بليت الأمة براع مثل يزيد. كان الرد بهالشكل، ماكو تجانس، ماكو انسجام، ماكو هدنة، ماكو توافقات ولا تنازلات بين جبهتي الحق والباطل، لأنه هذا جبهة الحق ممثلة بأبي عبد الله الحسين.